mîro Malano mîro Baba mîro Mala mîr wezîro Baba mîro Malano mîro Baba mîro Mala mîr wezîro. متابوکی متا زکریا جبو سرکان را جامع بگو سوایی جبو خرم را نمانا سر نگاه تایبتی جامع بگو درال متابوکی متا زکریا شمونا همین آتی سافیرا تایبتی سه سال می‌گیره دیاری شمو دیاری متابوکی مالا زانا متا زکریا فیصلا. متابوکی متا نرگیزی لباشار گبر بخوازیم خیر هاتی اساسرا جبنا چاوی بگو دلال جبو کم ما با تا برای خواه جبنا سر برگا بندا خوش کدای تایبتی 300 میگیره دیاری جبو دیاری متابوکی متا نرگیز لباشار گبر بخیر هاتی اساسرا. برای کمال جبونا سر خاطرا هر دو چاقیم بگادنان جبونا خیرات را میوانت خواه تایبتی سر و برگا بندی و همه دعاتی و مسافیرا 300 منگنه دیاری جبو دیاری ابرازا و برای کمال مالاتا و سر سرا های ماشالله ها جان خیرا جبا ستار پردیکسیون ساعت خواهی سر سرا ستار پردیکسیون مالی خواست که زری زره بوی دیویژن هاوی بهره میری دا خواست که زری زره بوی دیویژن هاوی بهره وای گمان حاضر سرا حاضر چما مالی صد منگیره دیاری چاوی بگو سابقی خیرات نمی‌برا سر بده گمندی مالا تابا متا بگی متا علی سر سر و سر چما. Bermedaya Gund xweşe cana min têdaya Çê bi zozana bermedaya. بله جانتی دیاری آباد بوکه خالقیات زبانا خیراتنا همی میوانا زبانا چاوه بوگان آزار. که بود دیاری 300 میلیون مالیوان سناوه تمیوان خیر به سسر و سچاوان هره شیو. ورلی صدیقان مالان باگر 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 لیل هاجره مالان باگر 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 خانه تزره. مالان باگر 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 لیل هاجره مالان باگر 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 خانه تزره. Çavê bûkanazar xêrave hemî mêvana. Diyariya sê samiliya malyava kurmamê bîkê hevalê mena mêvanê Geverê bi xêr bê ser çavan. Delal zer bu yani va Emir xeter Çave Risa Prodüksiyon Sen çave Brayvan تبشرايا اي مالان وهبة تبحلايا اي مالان وهبة سربري اگار بهبة سربري اگار بهبة میرخده اگلاب زهبر یا مهما میرخده رهانه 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 تال جوانه رهانه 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 تال جوانه جبنا وسامح مدينة كلام تودي ساشوي هاقلي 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 يا ما جاقلي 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 يا ما هاقلي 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 يا ما جاقلي جاقلي تيجا جاماي جانب ما وسامح مدينة ساسين دیوازم گل داره جما هاگله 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 یا مال هاگله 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 یا مال جام ابنی برای شمشن ستار پریدیکسیون دیونا ولی سلام رزبونا دیاریا کشما بوکه همالا روکیه جبونا جامه بگانا زر خیراده همی میوانا جبونا سر بره گومنده دیاریا 300 میلیون مالیا و گنک باز سفر بشونا برز موسی یالچین سرخادرا جامه بابه بوکه قیاس به جبونا خیراده میوانه تو تایبتی که خوشی 300 میلیون دیاری جبو دیاریا برز موسی والا تاوا برز موسی سرسرا. گل خوش. خوشکا اگه چند خبر زکی کی بیش کرما خرابت لنه محفل گید. حقی از سر گومد حسن سرا. سلام به شما مهمان عالیوانه برز حاجی آق سرخد را سرگومدیا قیاس میمامه بوکی جبنا دوات آوا طایبتی دو صبر گره حاجی آق مالت آوا مهمان عالیوانه سر سرا و سر شما. دیاری از 300 میلیون مالی با کرمامه بوکه همال زیره و سرسره و سشا وای سرسره وای سرچه مالی با پیروز بید. شما سرغاد را چاوی بگو ساباییم خیرات را ممانا طیبتی که خوشی خیرات را همه دواتیا به انسان برنگره دیاری مانا تابا مامه بو که زبین بی سر سرا و سر چبا. سراده بیدن شما سورات قارگو میدونی برز مراد یالچن شما سرخاد را برهان یالچن جمنا سرخد را بابی بوکی قیاس بی کیف و طیبتی خیر حضر موانا بین صدر گریاری جبو دیاری میدور بی بریس برهان یالچن مانا تابا سر و سر شما. بلی شباش دیاریا برای بیکه حوال اسماعیل جبونا خیراتنا حوال بخواه جبونا سر بنه گوندی دیاریا 300 میلیون مالی و برای بوکه حوال اسماعیل. سرقدر قیاس بی بابی بوکی جبنا خیرات را میوانا سر بنگو بده طیبتی بین صد میگیره دیاری جبو دیاریا مدیر بیمانا توا بریز برهان یالچن سر سرا و سر چواب خیر بی جاوی بری بنگو بده. بر عشق تهنی من نایه نایه بر عشق تهنی دیاری از 300 میلیون مالی و شما بوکه خوشگاله به سر و سر شما چاوه منی نادرو بلی شما دیاری برای میرازار حوال نادر شما خیراتنا همی میوانا شما چاوه بگان آزار دیاری از 300 میلیون مالی و گرک باز جانی دیگه تک تک بو چبنایی. اقسی. Diyarî mala tava mamê bûkê mamê ji wê ser sera. Belê şabaş diyariya firmamê bûkê hevalê Hamza ji bona xêratina hemî mêvanan ji bona çavê bûka Nazar. Diyariya 300 milyon Maryama kurmamê bûkê hevalê Hamza. Sadebê ji bo Hay hay Memo can Memo Meşe başı Hay Memo can Memo Meşe başı Belê şabaş diyariya meta bûkê xuşka gulê ji bona çavê bûka Nazar xêrata hemî mêvanan. Diyariya 300 milyon Maryama gelek spas meta bûkê xuşka gulê. Hay Memo can Memo Meşe başı Hay Memo can Memo Meşe başı Bana sen çal. Belê şabaş diyariya kurbanê bûkê hevalê diyar ji bona çavê bûka Nazar xêrata hemî mêvanan 100 milyon diyariya spas. Belê şabaş diyariya kurbanê bûkê hevalê İsa ji bona çavê bûka Nazar xêrata hemî mêvanan diyariya 300 milyon Maryama gelek spas. Belê şabaş diyariya şekala bûkê xuşkan Erman ji bona çavê bûka Nazar xêrata hemî mêvanan diyariya 300 milyon Maryama gelek spas. Yala Beşir. دیاری 300 میلیون مایا گرک باز. های های Xuşka Bukê, Xuşka Esra, Jibona Çavê Buka Zava, Diyariya 500 milyon malê ve gerek var. Çavê Buka Zava, Xêrade Hemî Mêvana, Diyariya 200 milyon malê ve gerek var. Homa ve Qiyas Heşan. Kurdistanê.